आंसुओं को भी गलत जान लिया है तुमने, आंसुओं को भी गलत जान लिया है तुमने, कैसी बातों का बुरा मान लिया है तुमने। आंसुओं को भी गलत जान लिया है तुमने, कैसी बातों का बुरा मान लिया है तुमने। अपने बारे में सवालात बहुत पूछूंगा, अपने बारे में सवालात बहुत पूछूंगा, जितनी जल्दी मुझे पहचान लिया है तुमने। अपने बारे में सवालात बहुत पूछूंगा, जितनी जल्दी मुझे पहचान लिया है तुमने। शेर देखिएगा। अब मेरे रंग से बेजार न हो जाना कहीं, अब मेरे रंग से बेजार न हो जाना कहीं, एक दो सूट नहीं थान लिया है तुमने। अब मेरे रंग से बेजार न हो जाना कहीं, एक दो सूट नहीं थान लिया है तुमने। एक भी फूल सलामत नहीं मिलने वाला, एक भी फूल सलामत नहीं मिलने वाला, जाने क्या सोच के गुलदान लिया है तुमने। एक भी फूल सलामत नहीं मिलने वाला, बहुत शुक्रिया। जाने क्या सोच के गुलदान लिया है तुमने, मुफ्त में बेच के पछताते हैं महंगा बेचा, मुफ्त में बेच के पछताते हैं महंगा बेचा, जिन दुकानों से भी सामान लिया है तुमने। मुफ्त में बेच के पछताते हैं महंगा बेचा, जिन दुकानों से भी सामान लिया है तुमने। दरूने दीदाए नमनाक बैठ जाती है, दरूने दीदाए नमनाक बैठ जाती है, तेरे हुजूर मेरी खाक बैठ जाती है। दरूने, जज़ाकल्लाह, बहुत शुक्रिया। दरूने दीदाए नमनाक बैठ जाती है, तेरे हुजूर मेरी खाक बैठ जाती है। ज़रा सी बात पे वो मुझको डांट देता है, ज़रा सी बात पे वो मुझको डांट देता है, बड़े बड़ों पे मेरी धाक बैठ जाती है। ज़रा सी बात पे, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया जी। ज़रा सी बात पे वो मुझको डांट देता है, बड़े बड़ों पे मेरी धाक बैठ जाती है। अजब सही व गलत है ये ख्वाहिशे दुनिया, अजब सही व गलत है ये ख्वाहिशे दुनिया, हरीम दिल में भी नापाक बैठ जाती है। बहुत शुक्रिया। वहाँ कोई भी निशाना नहीं लगा सकता, वहाँ कोई भी निशाना नहीं लगा सकता, जहाँ पे उसकी नज़र ताक बैठ जाती है। वहाँ कोई भी निशाना नहीं लगा सकता, जहाँ पे उसकी नज़र ताक बैठ जाती है। वो बैठता है थकावट भरा बदन लेकर, वो बैठता है थकावट भरा बदन लेकर, ज़मीं पे रिफ़्फ़त अफलाक बैठ जाती है। वो बैठता है थकावट भरा बदन लेकर। बहुत शुक्रिया जी, बहुत शुक्रिया। तुम्हारी आँख है दरियाई खींच लेती है, तुम्हारी आँख है दरियाई खींच लेती है, भाव दे के तवानाई खींच लेती है। बहुत से लोग अचानक यूं ही नहीं मरते, बहुत से लोग अचानक यूं ही नहीं मरते, उन्हें ज़मीन में तन्हाई खींच लेती है।
کبھی کبھی تو تمہاری کشیدہ کار نظر، کبھی کبھی تو تمہاری کشیدہ کار نظر لباس زیست کی ترپائی کھینچ لیتی ہے۔ کبھی کبھی تو تمہاری کشیدہ کار نظر لباس زیست کی ترپائی کھینچ لیتی ہے۔ تمہیں وہ روشنی سایہ نوازتی ہوگی، تمہیں وہ روشنی سایہ نوازتی ہوگی، میرے بدن سے تو پرچھائی کھینچ لیتی ہے۔ اور ہمارے پاؤں بلا تو چکے ہیں رقص مگر، ہمارے پاؤں بلا تو چکے ہیں رقص مگر کبھی کبھی کوئی شہنائی کھینچ لیتی ہے۔ بہت شکریہ۔ نہیں ہے تجھ پہ ہی موقوف سلسلہ میرا کہ دشت دشت سے پڑتا ہے واسطہ میرا، میری مہک سے ہی انداز مت لگا میرے، میری مہک سے ہی انداز مت لگا میرے، چکھا نہیں ہے ابھی تو نے ذائقہ میرا۔ بہت شکریہ۔ تو حل کرے نہ کرے بس یہی بہت ہے مجھے، تو حل کرے نہ کرے بس یہی بہت ہے مجھے، تیری سمجھ میں تو آیا ہے مسئلہ میرا۔ تو حل کرے نہ کرے بس یہی بہت ہے مجھے، تیری سمجھ میں تو آیا ہے مسئلہ میرا۔ اور ہر ایک شخص ترازو اٹھائے پھرتا ہے، ہر ایک شخص ترازو اٹھائے پھرتا ہے، کسی نے ماننا تھوڑی ہے فیصلہ میرا۔ اور شعر بھی کیا جی، کسی نے ایسی کرامت دکھا کے بھیجا ہے، کسی نے ایسی کرامت دکھا کے بھیجا ہے، لبا سکا نہ اسے آج شعبدہ میرا۔ سنہری تخت نشست و چٹائی کچھ بھی نہ دے، زمین پہ بیٹھنے والوں کو بھائی کچھ بھی نہ دے، جہان صوت و صدا میں سکوت کی خاطر، شعر بھی کیا ہے، جہان صوت و صدا میں سکوت کی خاطر تجھے پکارا ہے تاکہ سنائی کچھ بھی نہ دے۔ جہان، بہت شکریہ، بہت شکریہ۔ جہان صوت و صدا میں سکوت کی خاطر تجھے پکارا ہے تاکہ سنائی کچھ بھی نہ دے، میں اس دعا سے ہی داخل ہوا تھا شہر تیرے، میں اس دعا سے ہی داخل ہوا تھا شہر تیرے، یہاں سے نکلوں تو مجھ کو سجائی کچھ بھی نہ دے۔ درون جسم کی چیخ و پکار سے پہلے صدائیں آتی تھیں قرب و جوار سے پہلے، ہمارے ربط کو ترتیب نے بگاڑا ہے، ہمارے ربط کو ترتیب نے بگاڑا ہے، میں اس کے ساتھ کھڑا تھا قطار سے پہلے، ہمارے ربط کو ترتیب نے بگاڑا ہے، میں اس کے ساتھ کھڑا تھا قطار سے پہلے، میں اس کے ساتھ کھڑا تھا قطار سے پہلے۔ اور لکھ واری معافیاں تے لکھ واری زاریاں تے ککھاں تو بھی ہولے اساں کئیاں سرداریاں، لکھ واری معافیاں تے لکھ واری زاریاں تے ککھاں تو بھی ہولے اساں کئیاں سرداریاں، تے شالا تیری وسوں دیاں ٹالیاں دی خیر ہوئے، کوٹھے اتوڑ دیاں لالیاں دی خیر ہوئے، ابے لمے گوریاں تے کالیاں دی خیر ہوئے، تے تیرے رنگے پھلاں دے تمالیاں دی خیر ہوئے۔ تیرے رنگے پھلاں دے تمالیاں دی خیر ہوئے، تے کاوڑ تو کجلے دی دھار چھک لئیے، کاوڑ تو کجلے دی دھار چھک لئیے،
تے ایڈی کیڑی گل تلوار چھک لئی ہے کاوڑ تو کجلے دی دھار چھک لئی ہے تے ایڈی کیڑی گل تلوار چھک لئی ہے تے ساڑیاں انیریاں دے نال رل گئے نہیں تے کدن دے کداں تو پچھاویں ڈھل گئے نہیں تے اکھیاں چو واندی پئی ہے ادھراں دی چیک ہے اچھا تیری مرضی ہے چنگا ڈولا ٹھیک ہے اسانو کے پتہ کیڑی مسجد تے کے کلیسے تے اسانو کے پتہ کیڑی مسجد تے کے کلیسے تے کیڑے مندر اساں محبت دی میم کڑ کے تے ہینو دے کے تے دال لا کے خدائے احمد دی حمد کیتی اساں تا پکھواں نو پیار کیتا اساں تا جنگلاں نو سینے لایا اساں تا دریا دا گھٹ چ بھریا اساں تا ریتاں تے سجدے کیتے اساں نہ ڈٹھا اساں نہ سنیا اساں نہ بولے اساں مریجے اساں کٹیجے اساڈی ہڈیاں دا سرما بن کے ہوا دی اکھ چ پویندا وتیا اسانو کے پتہ کون نیوٹن تے کیڑے حرکت دے فارمولے اسانو کے پتہ کون نیوٹن تے کیڑے حرکت دے فارمولے اسانو پتہ ہے جو سدھا ونجنا ہے نیو کے ٹرنا ہے تے آنکھ نہیں پٹنی اسانو پتہ ہے جو سدھا ونجنا ہے نیو کے ٹرنا ہے تے آنکھ نہیں پٹنی اسانو کے پتہ ریڈ بلڈ سیل وغیرہ کے ہیں اسانو پتہ ہے جو خون رتا ہے تے اتنا رتا ہے جو تیرے ہتھاں تے مہندی لگ سی اسانو پتہ ہے جو فیسا غورس تیرے بدن دے ریاضیاتی اصول بالکل سمجھ نہیں سگیا تیرے بدن دے تزاویے مستطیلاں کوساں مسلساں بے جہان دیاں ہیں اسانو پتہ ہے جو صرف تو ہیں اسانو پتہ ہے جہان دو ہیں اسانو پتہ ہے جو کائناتاں دا روگ کی میں مقامنا ہے اسانو پتہ ہے جو تو داس ہیں تے تینوں کی میں آسان ہے